entre le système opérationnel et le système décisionnel. Donc, Medina, l'exemple qu'on appelait le système opérationnel, il envoie par exemple la quantité vendue, la quantité produite par les ateliers, etc. Ou service facturation, il va la quantité vendue. Donc, il va dans le système d'information. Le système d'information, il va analyser la quantité produite avec, par exemple, la date d'expiration qu'on a l'exemple d'un le produit. Donc, il va analyser, il va envoyer ces informations analysées, il va être selon donc l'analyse il chauffe le pourcentage des ventes par rapport au marché, par rapport à ça. Il va être un système décisionnaire pour prendre les décisions. Ensuite, les décisions prises par le système décisionnel donc, seront transmises vers le système d'information. Donc, il va l'analyser une deuxième fois. Par exemple, diminuer la quantité produite ou diminuer le prix de vente. Par exemple, s'il a vu comme quoi la quantité vendue راهي حاطه بزاف donc soit يقول لهم la quantité produite نقصوا في لو بري باش تطلع لا كونتيتي فوندو. دونك هنايا في هذا لو كا دونك il va analyser يشوف يدير لو بروغرام تاع لا برودكسيون لا اكسيتيرا على حساب لو كان يقول باغ اكزومبل نقص في لو بري كيفاش حينقص لو بري بارابور لو بري داشا بارابور كامل الاخر les dépenses les dirhams sur la production, etc. Donc, on va le système opérationnel pour l'exécution de ces décisions. Est-ce que c'est clair pour ça? هذا واش درنا المرة اللي فاتت هكذا باش نتفكروا برك مع بعض. Allô? Allô? Oui, madame. Est-ce que vous m'entendez? قولوا لي est-ce que راكم تسمعوا فيا ولا لا؟ Madame, oui. مادام كاين الحس ما نسمع مليح ما تقدري تبدلي بلاصه ولا Justement, سي فري يا با مال دو كيتمان نسيتو في الدار شكون اللي عنده كيتمان الكيتمان خليته Allô? Allô? وي مدام راكم تسمعوا دوكا فيا؟ وي الو راكم تسمعوا في الحس دوكا انا مازال شويه مازال نشوف تسمعوا في الحس واش نحس انا نسمع شغل راجل ويهضر وانت كي تهضري كاين واحد اخر ويهضر معاك ايه راهم يقراو هنايا سيدي كيف راني في البيغو راهم يقراو لي زيد راني درت الكتمان
Allô? Allô? Les hommes qui sont rien. Oui. نسمع فيك مدام. Dans le système d'information, ce qu'on a, c'est pour répondre à la question qui fait quoi, quand et comment. Donc, qui fait quoi? Donc, c'est on cherche l'acteur. Quoi? Donc, qu'est-ce qu'il a fait de l'information? Quand c'est l'événement déclencheur et comment est-ce que c'est manuel ou là c'est automatique? Allô? Allô? Oui, madame. كاش بورتاج مدام. مدام نسمعوا. راكم تسمعوا؟ شويه ساسكوب مدام. مدام حنريحو هكا ما حنقراو ما حن شغل انا نضيعو غير فلوس. Allô? Allô, oui, madame. On vous entend. نسمعوا فيك مدام. Est-ce que vous m'entendez? Oui مدام نسمعوا شوية. Les ateliers, par exemple, يبعثوا لي la quantité de production ويقدر يبعث لي service facturation يبعث لي les factures تاع la quantité vendue. Donc هنا plusieurs systèmes opérationnels. يقدر يبعث لي le système تاع ressources humaines, donc le nombre des employés, etc. Donc هنا عطينا l'exemple par exemple la collecte d'informations. Donc يجيب كاع les informations qu'on a depuis plusieurs systèmes opérationnels et analyseront. Donc, on va un système décisionnel et vice-versa, le système décisionnel, il renvoie les décisions vers le système d'information pour l'analyser et on va un système opérationnel pour l'exécution. Donc, je vous la première décision, la première définition, le système TAI, on a c'est une collection. Madame, il n'y a pas de partage. Oui, il n'y a pas de partage. partage. راح البارتاج ثاني Oui, il n'y a pas. Ouais. باسكو درت ما جاش باش يا non parce que j'ai actualisé On a une collection d'organisés de personnes, les acteurs, de machines, de procédures de travail, des documents, de données et d'autres entités interagissant entre elles et avec l'environnement pour atteindre les buts. Donc, on a un nombre de personnes, d'acteurs, de machines, de moyens, de procédures de travail, de documents qui circulent, flux factures, bons de commande, etc.
et données et autres unités d'interagissement entre elles. Donc, عندهم une relation مع بعضهم بعض باش هنايا pour concevoir le système d'information. Donc, هنا واش عندي هنا واش نقدر نلقى قلنا personne واش لازم نعرفوا تاع l'environnement. Donc, ils interagissent avec elle et avec l'environnement pour atteindre les buts prédéfinis ou là certains objectifs donc de système d'information. Définition de donc il englobe des éléments, toujours les événements, insister sur l'événement et les interactions. Quand on dit les interactions, c'est l'échange d'informations entre les éléments ou là entre les acteurs. Donc, et en plus, ils ont des buts, bien sûr, à atteindre ou là des objectifs à atteindre. Donc, la définition, donc, toujours le système d'information, il joue le rôle d'intermédiaire entre les deux systèmes. C'est que les informations externes. Par exemple, l'exemple, le système opérationnel, il y a la quantité vendue et la quantité produite. Donc là, le système d'information, des fois, il a besoin d'avoir d'autres informations, mais le système opérationnel, d'autres informations externes. Par exemple, le marché, le marché, la situation, etc. Donc, d'autres informations, l'environnement externe pour analyser les informations afin d'aider le décideur à prendre les décisions. Est-ce que c'est clair jusqu'à présent? Allô? Donc, le système d'information qu'on a pour objectif essentiel, c'est l'intermédiaire. Donc, l'intermédiaire, et donc, il doit mémoriser certaines informations. Mémoriser une représentation de l'activité. Donc, les hommes y enregistrer certaines informations du système opérant au sein de l'environnement afin de mettre à la disposition des acteurs des systèmes de décision. On a quand même les informations nécessaires pour le système décisionnel et les décisions pertinentes qu'on a en temps réel. On a aussi dit la première. Deuxième, c'est coordonner et finaliser le comportement du système opérant. Donc, on a coordonné, qui m'a donné un exemple, à la quantité produite avec la quantité vendue. Donc, le système donc, il essaie de coordonner entre eux. Mais si le système de la production, donc, on a des ateliers qui font la production. Donc là, وهذوك تاع الفاكتوراسيون راهم يبيعوا دونك حتى واحد ما على بالو كيفاش هذاك راه يدير لا برودكسيون هذاك راه يبيع الوغ كو لا كونتيتي فوندو راهي حاطه والاخرين راهم غير يديروا لا برودكسيون ما على بالهمش باللي لا كونتيتي فوندو راهي حاطه هما راهم يزيدوا دونك لي ماغازا راهم فريمون بلان ما خرجتش كاع السلعه دونك كامل راهي داخل دونك هنا ما كاش coopération ولا une coordination entre les systèmes. Donc, le système d'information, il fait la coordination entre ces systèmes-là, ou là, les systèmes opérationnels, باش يقدر هو ياخذ يدير les analyses nécessaires, analyser هذو les données, يقدر يجيب d'autres informations قلنا من l'environnement externe, يبعثهم le système décisionnel pour prendre les meilleures décisions. Donc, d'une manière générale, on a généré les informations, on a généré les analyses, mémoriser, assurer l'accès à la mémoire et la communication des informations et traiter à la demande du système de décision certaines informations. Est-ce que jusqu'à présent, c'est clair? C'est bon? Allô? Allô? Oui, c'est clair. Oui, c'est bon, madame. Oui, donc là, donc là, c'est que puisqu'on est en ligne, donc là, parce que par la suite, ما يعرف إلا مديت لكم لو كور كامل ولا ما عطيت لكمش لو كور مازال ما بديت لكمش لو كور اللي فيه سيستم دانفورماسيون كاين دو فيرسيون هذا مديت لكم ولا لا
Non, madame. Non. Donc, vous prenez capture d'écran تحت le schéma هذا باش من بعد par la suite نسحقوه في TD. صوروه ولا ما على باليش vous prenez capture d'écran là pour ça là. Attendons maintenant. Donc, هذا le formalisme qu'on va l'utiliser pour faire le TD تاعي, le TD numéro 1 2, TD تاعي. Donc, هذا هو le flux d'information. Donc, هنا ركزوا معايا في هذا le schéma très bien parce que هذا هو واش راح نديروا لا بروميير بارتي هذا واش راح يدخل في ليكزامان ولا في تي دي ولا في الاخر اكسيتيرا دونك سا سي لو شابيتر اللي راه تاع تي دي نيميرو 1 لو بلوز امبورطون هذاك سي دونك لا عندي هنا هادو اللي راكم تشوفوا فيهم دي بوانتيي دونك هذا لو فورماليزم راكم معايا هنا سا سي دي بوانتيي سا سي لو شون ديتود اون ابيل سا شون ديتود وراكم تشوفوا كيما راني هنايا خادمتها هكذايا واش حاب يقول معناتها سيستم ديسيزيونيل سيستم اوبيراسيونيل شفنا من قبيله سيستم اوبيراسيونيل يقدر يكون بليزيور سيستم اوبيراسيونيل كيف لا ميم شوز في سيستم ديسيزيونيل يقدر يكونوا عندي بليزيور معناتها يقدر هنا يكون عندي شيف ديبارتمون ديريكتور شيف سيرفيس اكسيتيرا وهنا عندي سيستم اوبيراسيونيل سيرفيس فاكتوراسيون جيستيون دو ستوك ريسورس هيومان لي زاتولي اكسيتيرا هادو هما لازم نطلبهم فرقوا دوكا واش عندي انفيرونمون انترن انفيرونمون اكسترن وعندي لو شون ديتود كاين 3 شوز اللي لازم نعرفوهم راكم معايا الو انا معايا مدام environnement externe environnement interne et le champ d'étude le champ d'étude اللي راهو هذا بوانتيي le champ d'étude شنو هو وين راهم كاينين لي زاكتور تاع لي سيستيم دانفورماسيون وعندي environnement interne اللي راهو واش بحب يقول environnement interne معناتها راني داخل l'entreprise les systèmes اللي راهم داخل l'entreprise وينتراجي معاهم السيستم دانفورماسيون معناتها السيستم دانفورماسيون تاعي عنده اون ريلاسيون مع من مع l'environnement interne كاين سيغتان اكتور اللي يخدم معاهم السيستم دانفورماسيون كما اللي شفنا هنا مقبلات هاي ليك هنا قلنا لكم شوفوا معايا هنا سيستم دو ديسيجن هذا سيستم دو ديسيجن وسيستم اوبيرون دونك واش قلنا راهم لداخل لونتربريز تاعي دونك هنا يسموه انفيرونمون انترن هنا سي انفيرونمون انترن هذا سي لونفيرونمون انترن قلنا il interagit يقدر دي فوا يستعمل ولا il utilise il a besoin d'avoir des informations à partir de l'environnement externe. يقدر يستعمل d'autres informations من l'environnement externe. par exemple حبي مانيش عارفه انا يشوف يريكروتي des employés ولا donc là il a besoin d'avoir quels sont donc هنا يروح يكونتاكتي la fonction publique là باش تعطيلو par exemple واش قلنا هنا salaire de base par exemple les primes etc. donc هنا يقدر يجيب une information sur ces informations là يقدر يجيبهم من عند المينيستر ولا باغ اكزومبل نقولنا نشوف il va faire une étude de marché معناتها كاين certaines informations راح يجيبهم من l'environnement externe باش هنا يوصل qu'est-ce qu'il faut retenir في هذا لو شيما c'est que عندي l'environnement interne واش حاب يقول معناتها عندي des acteurs qui réagissent ولا عندهم une relation مع le système d'information تاعي وعندي certains acteurs اللي يكونوا في l'environnement externe فهمنا واش عم يقولوا externe معناتها il existe à externe à l'entreprise وعندي هنا وين راهو كاين دي بوانتيي سي لون هنايا سي نعيطوا له هذا لو شون ديتود ميم في الفورماليزم كي نحطوه هكا لو شون ديتود سي دي بوانتيي والداخل لي زاكتور اسكو سي كلار هنا الو سي كلار عندي شون ديتود environnement interne et environnement externe هذه الحاجه الاولى اللي لازم نفهمها رانا نشوفوا بلي هادو لي فلاش راكم تشوفوا فيهم هادو لي فلاش سي كوا هادو ما نعيطوا لهم سي دي فلو سي ان فلو فيزيك واش حاب يقول فلو فيزيك معناتها سي ان ايشانج دانفورماسيون فلو فيزيك واش حاب يقول
échange d'informations. L'information partagée. معناتها بعثت وصلتني. ها هوليك سيستم مع من؟ مع صح احنا واش عندنا احنا النوايو تاعنا وشنو هو؟ سيستم دانفورماسيون. في السيستم دانفورماسيون كاين يراهو يتعامل ولا il interagit avec certains acteurs du système décisionnel ou certains acteurs du système opérationnel ou certains acteurs de l'environnement externe. هاد l'échange d'informations نعيطوا لها flux physique. C'est clair هنا الفلو فيزيك واش حاب يقول؟ الو ماشي كاع les échanges d'informations c'est des flux. ماشي كاع les flux c'est des échanges d'informations. ما فهمتش. تما ماشي غير الفلو فيزيك اللي échange d'informations. l'échange d'informations سموه فلو فيزيك ما فهمتش واش حاب يقول فلو فيزيك. كاين غير فلو فيزيك ما كاينش فلو واحد اخر. واش هو الفلو؟ تما A B C D و E هادو كاع سي سي دي فلو. هادو كامل سي دي فلو. لا فلاش كاع سي دي فلو. داكور. فهمتوني كيفاش؟ هادو كاع سي دي فلو. échange d'informations سي ان فلو. هادو لي فلاش واش قلت لك سي دي فلو. انا سميتهم ما نعرفش سميتهم. فهمتي؟ ان فلو فيزيك هنا الا والبي والسي هادو كامل سي دي فلو. لا باسكو مادام حنا كنا نقولوا فلو برك سي بور سا تلفت هذا مكان. كاين فلو دونك يديك سي لا ميم. ايه دوكا ماتيرياليزي. دونك فهمتوني كيفاش؟ سي ان فلو échanger donc une information qui change. Est-ce que c'est clair? Oui. خلاص شفيتوا على هذا لو شيما. vous prenez un premier écran ou vous prenez une photo ولا تاع هذا لو شيما parce que par la suite بعد vous allez voir هذوما c'est des exemples باش اللي شفناهم مع بعض. هادو كامل شفناهم الاخر تاعي. دونك برك هنا واش عندي؟ قلنا حاجه اخرى اللي لازم نعرفوها سي كو كيما قلنا حنا لو فلو شنو هو؟ سي ان ايشانج دانفورماسيون انتر كي اي كي. هيا قولوا لي شكون؟ انتر كي اي كي فلو دانفورماسيون. ان فلو ولا ان ايشانج دانفورماسيون انتر SD ou SOP. Système de décision ou système d'opération. Non. L'environnement externe. Interne et externe. D'une manière générale, un échange d'informations entre environnement interne et externe. deux acteurs. Entre deux acteurs. واحد un acteur واش نسموه émetteur والاخر واش نسموه هذا هو الفلو. C'est un échange d'informations. Une information qui circule entre deux acteurs. واحد l'émetteur واحد récepteur. واحد بعث l'information والاخر واش دار؟ il a reçu l'information. Est-ce que c'est clair? C'est bon, je حاب يقول الفلو un échange d'informations entre deux acteurs. بين زوج deux acteurs واحد بعث والاخر ريسيفر. سي كلاغ هنا؟ هذا واش لازم نعرفو. دونك هادوما كامل من بعد. دونك لا يقدرك l'échange d'informations. دونك نشوفو لا دوزيام شوز هنا سي كو حنا واش قلنا on s'intéresse à l'information. Donc c'est la circulation de l'information. L'information تاعي هنا دونك تقدر تكون قبل ما نروحو نشوفو لاسبي دو طون سي كو تقدر تكون écrite ما عندها ان فورما بابيي بعث له بون دو كوموند بعث له لا فاكتور بعث له بون دو ليفريزون certificat scolarité ordre de virement مانيش عارف فاكتور هذيك تاع الماء راكم تشوفوا فيها فاكتور تاع تريسيتي فيش دو باي n'importe quel document. Donc là un document سموه un document. بصح حنا واش كاين في هذاك الدوكيمون؟ فيه دي زانفورماسيون. حنا on s'intéresse à l'information. في هذا لو كا تاعي سي l'échange d'information, c'est la circulation de l'information. Donc l'information هنا تقدر تكون بوش à l'oreille. واش حاب يقول؟ نقدر نرفد التليفون هنا ونعيط في التليفون je veux un rendez-vous chez le médecin tel jour كذا. اوكي هي تقول لي وي اوكي دابور اكسيتيرا. دونك هنا كاينه une information qui circule معناتها سوا هذاك السكرتير ولا هذيك الانفيرميير تاع لو ميدسان تعيط لي في التليفون تقول لي فوالا لو رونديفو تاعك اي بور تيل جور معناتها عندي هنا une information qui circule ولا لا ميم شوز. دونك جو بو
عيط لهنايا un fournisseur نعيط له نقول له je veux tel produit avec telle quantité est-ce que c'est possible توجدها لي tel jour etc. donc là est-ce que تقدر تجيبها لي tel jour donc هنا عندي la date de livraison ولا n'importe quel donc là يقدر كيف هو يعاود يعيط لي في التليفون نقول لي فوالا لا مارشانديز تاعك مدام ولا مسيو راهي واجده تال برودوي راهو كاين تال برودوي ما كاش دونك لا كونتيتي راهي هكذا لا كونتيتي راهي ناقصه تال جور راح نجيب لك دونك عندي هنايا بليزيور انفورماسيون سي كو نقدر نبارمي لي انفورماسيون عندي لو نون تاع البرودوي لا كونتيتي لا دات دو ليفريزون لا دات كذا اكسيتيرا دونك عندي لي انفورماسيون كي يتبعثوا دونك لا ميز نقدر باغ اكزومبل انايا في pour par exemple dire un truc هكذا ولا je peux publier قال tel jour vous aurez une visite sur ça ولا كذا ولا كذا donc هنا je peux publier une information je peux afficher قال par exemple انا afficher enseignante je peux afficher les notes donc هنا c'est une information qui circule donc l'information جات من عند l'enseignant راحت l'enseignant ولا واحد ما على باليش هنا قال ميدسان يقدر يبوبليي ولا يبعث ان ميساج بور سي باسيون يقول لهم بلي تال جور جو سري با ديسپونيبل ولا هكذا اكسيتيرا دونك سي اون انفورماسيون كي سيركول دونك هنا باش برك نوصل لكم بلي هنا اون سانتيريس ان انفورماسيون دونك هنا الانفورماسيون ماشي اوبليغاتوارمون تكون مكتوبه معناتها سور دي بابيي تقدر تكون فورما قلنا واسمو الكترونيك نقدر نبعث ان فيشي الكترونيك نقدر نبعث اون باز دو دوني دونك نقدر نبعث ان ميساج نقدر نبعث ايماج دونك هنا لانفورماسيون تاعي تقدر عندها بليزيور موديل كيما دوكا الوغ سورتو دوكا افيك لا تكنولوجي اكسيتيرا دونك جو بو انفوايي هذاك ان تروك واسمو فوكال ان ميساج فوكال دونك لا نقدر نقول لك سوا باغ تيليفون باغ فاكس نقدر قلنا ميساج نبعث ميساج بار ميل ولا في باغور اكسيتيرا ميساج تليفون نبعث ميساج يبعثوا لي ميساج جو ريسوا ان ميساج كيما هذوك اللي يبعثوا تاع البوست تاع البيب اسمو يبعثوا تاع السيا لا كونسوماسيون يبعثوا كيف لا ميم شوز الجيريان تيليكوم يقول لك فوالا vous avez un crédit الكونت تاعك اي تي كريديتي ولا اي تي ديبيتي اكسيتيرا دونك نقدر قلت نبعث ميساج فوكال في التليفون تاعي هذوك فيا فايبر ولا ما نعرف واتساب ولا اكسيتيرا قال جو فو تال برودوي تبعث له ميساج فوكال ولا تقدر تهضر معاه ديريكتومون متفاهمين هنا تقدر تبعث له ميساج دي فوا هذوك لي تروك هذوك اللي هم يديروهم الاي كوميرس اكسيتيرا تقدر تبعث له تقول له جو فو تال برودوي دونك ما تكتبلوش لو برودوي تبعث له برك ليماج تاع لو برودوي تاعك ومن بعد هو دابخي ليماج راح يعرف واش من لا كولور تاع البرودوي واش من لي ديمونسيون تاعو واش من الموديل اكسيتيرا دونك هنا يقدر الميساج تاعي ولا لانفورماسيون كي سيركول اسكو سي كلير هنا يا جماعه الو Oui. Oui, c'est clair, madame. نروحو دركا حنا قلنا اون سانتيريس على انفورماسيون دونك حنا نشوفوا قلنا من الصباح رانا نحكيو شاك فوا نعاودو سيستيم دانفورماسيون يجو لو رول انترميديير انتر لو سيستيم اوبيراسيونيل و لو سيستيم ديسيزيونيل دونك هنا ايماجينو هنايا واش قلنا لوبيراسيون اون تاعي هنا وشنو صار سي كو لو سيستيم اوبيراسيونيل قلنا il envoie des informations au système d'information à l'instant T هذا لو سيستيم دانفورماسيون قلنا il va traiter هاد l'information ماهوش يبعثها هكذاك سينو quel est le rôle تاعو le système d'information il va traiter هاد le système d'information donc parmi les traitements les rôles تاعنا من الفوق واش قلنا il va le saisir il va faire des traitements sur l'information ومن بعد راح يبعثو donc il va prendre un temps هنا باش يبعث لو سيستيم ديسيزيونيل هنا لامبورطونس اللي قلنا المره اللي فاتت شاك فوا نقول لكم la capacité ou bien كما نقولوا حنايا الاخر تاعنا la qualité تاع لو سيستيم دانفورماسيون تاعي selon la collecte d'informations donc على حساب لي زانفورماسيون اللي يجيبهم قلنا ماشي يقدر يجيب دي زانفورماسيون بسيستم اوبيراسيونيل يقدر يزيد دي زانفورماسيون من لونفيرونمون اكسترن ولو طون كيف على حساب قلنا كيف لا كاليتي تاع لو سيستيم دانفورماسيون تاعي كيفاش il va analyser هذوما لي زانفورماسيون
en temps acceptable, que c'est on veut dire, ou là en temps le plus court temps يتسمى هنا en temps الاخر باش يبعثوا السيستم ديسيزيونال باش يخلي له الوقت بوغ رياجير. الا فات الحال كيما المره اللي فاتت لنا ليكزامبل تاع لا دات، الا ما دارش هو لا دات ديكسبيراسيون تاع لو برودوي وما بعثهالوش ا طون للسيستم ديسيزيونال، كيفاش حبيت لو سيستم ديسيزيونال il va prendre par la suite les meilleures décisions. الا ما حققتلوش لانفورماسيون ا طون اي ميم كي تدخل له دوكا هاو دوكا تال برودوي il va expirer demain. كان هاي ليك لا ديسي واش حيقول لك انا واش حندير دوك نطير ننزل واش حندير اليوم ما جبت لي قلتي بلي غدوه البرودوي راح يفا اتر اكسبيري عنده ما يدير. راكم معايا هنا؟ الو أنا معك. وي وي اسكو سي كلير؟ هنا قلنا هنا سي تبان لا كاليتي تاع لو سيستيم دانفورماسيون. دونك سي لا كاليتي قلنا تاع لانفورماسيون et le temps de réponse là يبعثهم السيستم ديسيزيونال. هادوما واش يبعث لي لو سيستيم دانفورماسيون selon واش يبعث السيستم دانفورماسيون لو سيستم ديسيزيونال il va prendre les décisions selon les informations اللي بعثهم له سيستم دانفورماسيون. دونك هنا à l'instant t prime دونك هنا لي ديسيزيون ياخذهم لو سيستم ديسيزيونال يعاود يبعثهم قلنا une deuxième fois donc يبعثهم pour le système d'information. il va كيف la même chose il a قال له par exemple ايا حبط لا كونتيتي دو برودكسيون. دونك هذاك السيستيم دانفورماسيون il a pris son temps باش يدير لا بلانيفيكاسيون تاع لي زاتوليي وكذا يكونوا ديجا هذوك تاع لي زاتوليي اي ils ont fait la production تاع telle quantité. Donc alors qu'il doit réagir rapidement, il va analyser rapidement يعاود يبعث des messages vers le système opérationnel باش يبدا directement exécuter هذوك les décisions. il a قال له diminuer la quantité de production donc لازم تمشي انا بعث له لا ديسيزيون اليوم قلت له هي diminuer la quantité de production هو باش يدير لو بروغرام تاع لي زاتولي اكسيتيرا يقعد 10 جور باش يبعث لي يدير لي البروغرام. دونك الناس تكون المغازا يتعمر بالبرودوي ما عندي من ندير به باغ لا سويت. فهمناها هنا؟ الو الو Oui, madame. Oui, madame. Donc, on trouve la longueur de cycle d'information et le délai écoulé entre l'instant T1 et l'instant T2. هذوما اللي شفناهم هنا في الاخر تاعي. دونك هنا باش نلحق هنايا لا ديسيزيون تاعي دونك عندي ان طون دو دونك في الانترفال هذا دونك اي كور لو بلو لو كونترول plus être précis pour une organisation, une entreprise. En analysant la durée de cycle, on distingue qu'on a deux séries de temps élémentaires, le temps de saisie, le temps de traitement et le temps de transmission. Bien sûr qu'on a le système d'information, le temps il va saisir les informations, plusieurs systèmes opérationnels, et l'environnement externe. Il va les traiter ou les analyser. Ça dépend qu'est-ce qu'il va utiliser comme moyen de transmission. Quel est le temps de transmission. Il va choisir la meilleure façon pour envoyer des messages vers les décisions vers le système opérationnel. Donc là, les moyens à utiliser, comme je l'ai dit tout à l'heure, c'est des réseaux. Les dispositions de l'entreprise, même le système d'information qui va les analyses vers le système décisionnel, les décisions. Par exemple, quand les moyens, une décision, ou etc. والريكتور راه لتحت باش نبعث له انفورماسيون للديسيدور يتقعد 3 جور ولا 4 جور الفاغميس رايح جاي ما جاش عمل صنع. دونك هكذا كيفاش راح ياخذ لي الاخر تاعو. دونك هنا كاين الموين وكاين لي تكنولوجي. دونك الناس دوكا با في الاخر تاعنا ماشي كيما كنا بكري. دونك يبعث له ديريكتومون الا كانت لونتربريز دونك عندها ان كلاود ولا عندها انترانيت ولا دونك ديريكتومون لو سيستيم دانفورماسيون il va envoyer les décisions تاعي le système décisionnel هنايا باسكو في لو كا تاعنا راهو externe par rapport à champ d'étude.
Donc, on a le temps, le temps entre système décisionnel et le système opérationnel. Donc, le temps de réaction et le temps d'exécution. Donc, on a, باش exécuter le système opérationnel, donc le système décision ou la décisionnel, il va réagir en temps réel. C'est bon, on a la même chose comme moi on a la qualité le système décisionnel, donc ça dépend du qualité du système d'information. Donc elle est comment on dit, elle dépend de la clarté du message, l'information pertinente et l'information complète. Donc, كل ما كانت عندي une information de qualité et des messages qui font la même chose claire, donc هنا وين تكون le système décisionnel il va prendre les meilleures décisions. ولا هنايا كما نقول هنايا la qualité تاع le système décisionnel dépend totalement, pour moi, totalement de la qualité de système d'information. كل ما كان système d'information تاعي مليح كما يكون السيستم ديسيزيونيل تاعي مليح، باسكو هو ما يقدرش السيستم ديسيزيونيل ياخذ القرارات تاعو، لا va prendre les meilleures décisions alors que ما عندوش واش les informations nécessaires، عندها الكاليتي دانفورماسيون وكيف ما لازم تعطيني لانفورماسيون en temps réel. الا مديت له لانفورماسيون كان فات الحال دونك سي با لا بين ما يولي ما عنده حتى معنى السيستم ديسيزيونيل تاعي. هنا اسكو هنا سي كلير جوسكا بريزون. نروحو دوكا هادو كامل حكينا على السيستم دانفورماسيون، ماتنو نحكوا على تروك تكنيك دوكا كيفاش نخدموا لو فلو دانفورماسيون تاعي. دونك نعاودو نقولو هنا هاد الحكايه اللي قلنا عليها من قبل، هذا ليماج اللي لازم قلنا كابتور ديكران. دونك هنا نعاودو نقولو هنايا قلنا سي un flux c'est quoi? C'est un échange d'informations entre deux acteurs. Mais des fois, il y a c'est que un acteur, les acteurs les tâches ou les rôles sont pas bien définis. قال انا نبعث une facture نبعثها للسيرفيس كونطابيليتي، ما قاليش نبعثها للكونطابل ولا للاد كونطابل ولا نبعثها لا سكريتير. دونك هنا ماهوش ان اكتور، بعثتو للسيرفيس كونطابيليتي، بعثتو للسيرفيس سكولاريتي، دونك هنا ما ولاش ان اكتور. دونك هنا ولات بهاد السبه هاديه دي فوا نروح نلقى في ان سيرفيس ولا الخدامين يخدموا مع بعضهم بعض هكذايا، اللي جاي يخدم اللي جاي سيزي اللي جاي موديفي اللي جاي كذا اكسيتيرا. دونك هنا لي تاش سون با بيان ريبارتي اونتر لي اكتور. كاس كيل في هنا دوكا بدلنا لا ديفينيسيون تاع لو فلو، سي كو لو فلو سي ان ايشانج اونتر ستاسيون. جبنا لا نوسيون تاعي جديده دوكا لا نوسيون جديده اللي سمينا هنا سي لا نوسيون تاع ستاسيون. ستاسيون دونك هنا لو كان نقول لكم قبيله واش قلنا الفلو c'est l'échange d'informations. On a entre un émetteur et un récepteur. Donc, kif la même chose, on garde la même définition. Et au lieu d'un acteur, c'est un point de départ et d'arrivée de l'information. Point de départ, arrivée de l'information, c'est un point d'utilisation. Utilisation, je m'entends, arrivée au départ de l'information. J'ai utilisé l'information. Quelle station, je dis contrôle de l'information. Elle peut contrôler l'information. La même chose, le plus important, c'est traitement de l'information. هذه نحفظوها. C'est clair يا جماعة؟ يخملوا نقول لكم وين لازم نحفظوا. سمعتوني؟ الو. هذه apprendre. Station, c'est quoi? C'est un point d'utilisation. Je vais dire utilisation. Je connais حاب يقول utilisation départ et arrivée. ياك départ oui, et madame. arrivée ولا départ ou arrivée واحدة فيهم. المهمة point d'utilisation. يا départ يا arrivée يا départ ou arrivée مع بعض. زيد واش عندي station واش كاين contrôle de l'information. واش عندي الثالثة traitement de l'information. تعرفوا واش حاب يقول traitement de l'information? Qu'est-ce que ça veut dire traitement de l'information? Aïe.
واش نقول traitement de l'information. واش حاب يقول traitement de l'information؟ عطوني exemple. Exemple sur le traitement de l'information. وين رحتوا؟ الو نحكم على انفورماسيون نعدل عليها نموديفي. ايه نعدل هذه تراتمون بالفرنسي ونعدل عليها بالعربيه. واش حب يقول تراتمون؟ كاسكو جو بو فير ان تراتمون؟ هيا ندى وراك. Oui, madame. ايه traitement de l'information. Par exemple, quand on reçoit une commande. Hmm? Quand on reçoit une commande, par exemple, on va traiter cette commande. reçoit هذيك كي تقولي reçoit هذيك فريناها. On a utilisation واش حب يقول départ arrivé de l'information. Donc j'ai reçu une information. Donc هنا un point départ arrivé de l'information. انا نحكي traitement de l'information. حب يقول traitement de l'information. J'ai effectué وشنو قلنا des opérations sur l'information. بعثوا لي le nombre de jours ولا le salaire de base تاع الخدامين. عندي nombre de jours تاع الخدامين. دونك واش ندير؟ نزيد لها لي primes. نحي لها les retenues. Les retenues par exemple sécurité sociale, IRG, etc. Je calcule نضرب un pourcentage. نزيد لها l'échelon. نزيد لها فهمتوني كيفاش؟ هاد الحكايه كامل واش حاب يقول؟ سي ان تريتمون. C'est un traitement sur l'information. Je peux effectuer un contrôle sur l'information. Est-ce que l'information est supérieure, inférieure, etc. Donc, je peux contrôler. Est-ce que c'est une bonne information? Ce n'est pas une bonne information. Je vérifie si la condition, etc. Si le client est sur la liste noire, etc. Donc, je peux contrôler l'information. Est-ce que par la suite, je peux valider. Valider, OK, OK. Donc, j'ai effectué des opérations sur l'information. Donc, on a un traitement de l'information. Un des points d'utilisation, départ arrivé, un des traitements de l'information. On a donc, on a un flux récepteur ou un flux émetteur. Donc, l'arrivée ou le départ. Le flux واش قلنا c'est un échange d'informations بدلنا من قبيله واش قلنا entre deux acteurs دوكا واش ولات deux stations باسكو بدلنا وعلاش قلنا ستاسيون ماشي اكتور باسكو يقدروا قلنا لي زاكتور تاعي لي طاش تاعهم ماهمش باينين ما على باليش انا شكون ريسيفا ولا شكون لا الى انفويي لانفورماسيون قال لي جات لانفورماسيون من عند سيرفيس كونطابيليتي انا بوغ ما على باليش اسكو لو كونطابل ولا الكونطابل ولا السكرتير اكسيتيرا دونك هنا ولا الماغازين اكسيتيرا دونك قال لي سيرفيس كونطابيليتي دونك سيرفيس كونطابيليتي هي اللي راح تولي لي وشنو اون ستاسيون دونك هنا لو فلو سي كوا سي ليشانج دانفورماسيون انتر دو ستاسيون هذه دون مانيير جينيرال قبيلاتي اللي شفيتو واش قلنا كاين عندي 3 types d'acteurs. Donc, كيف عندي 3 types de stations. عندي station interne. اكتبوا قدامكم. Station externe. وعندي environnement externe. C'est clair? منسيونيتوهم هادو 3 قدامكم. Station interne, station externe et environnement externe. Donc, نبداو بالenvironnement externe. شفناها من قبيله واش قلنا environnement externe حاب يقول باللي c'est des acteurs qui existent hors d'entreprise. C'est à l'extérieur de l'entreprise ou là sont externes par rapport à l'entreprise. كما قال par exemple le client, le fournisseur, ministère, les banques, etc. هادوما كامل c'est des واش قلنا station واش قلنا يسموهم هنا environnement externe. C'est bon? Alors, Oui, madame. Environnement externe, c'est des stations qui existent à l'extérieur de l'entreprise. نسموهم وشنو قلنا environnement
externe. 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 Deuxième type, où on a station externe. Station externe, c'est que elle existe au niveau de l'entreprise. Elle est dans l'entreprise. Mais elle est externe par rapport au champ d'études. Les dernières قبيلات هذاك البوانتيي خارج السيستم d'information تاعي نسموه ستاسيون اكسترن. تسمى ال SD, c'est une station externe. وين واش قلنا؟ Système décisionnel, c'est station externe. décisionnel ou opérationnel. D'accord. Les deux. يا اخي سميناهم قبيلات environnement interne. شفت؟ Et environnement interne, c'est station externe. environnement interne. هنا نسموهم هنا دوكا واش يسموهم؟ Station externe. externe. Station externe. الكليون فورنيزور واش يسموهم؟ environnement externe. دوك هنا هادو هما اللي يجوا لداخل الشون واش يسموهم دوكا؟ ستاسيون انترن. متفاهمين؟ D'accord. وي مدام. دوكا نعاودو نرجعو واش حاب يقول انترن واش حاب يقول اكسترن. دوكا كي نقولو ستاسيون انترن من قبل واش قلنا ستاسيون ديبار اريفي كونترول تريتمون دو لانفورماسيون. الا كانت لا ستاسيون تاعي ال واش هيدير؟ هي تريسيفي راهي تبعث وراهي دير دي تريتمون سوغ لانفورماسيون. واش نحطوها هنا؟ نحطوها داخل لو سيستم. عندها هو السيستم. شكون اللي يدير تريتمون؟ سي لو سيستم دانفورماسيون. لا Oui. هذا واش قلنا حنا السيستم هو اللي يلغوسوا لي زانفورماسيون ومن بعد هو يدير لي تريتمون تاعي. دونك هادو لي ستاسيون اللي راهم يديروا لي ايفيكتو ان تريتمون هما اللي نحطهم هنا لداخل هذا الشون. هذا الشون ديتود نسموه شون ديتود. سي كلير؟ Oui. Les stations qui font contrôle, validation, traitement de l'information, en plus l'arrivée au départ. متفاهمين؟ l'arrivée au départ pour tout le monde. Maintenant, il a هذاك l'acteur ou la station دير traitement, contrôle, validation de l'information نسموها station interne. واش حاب يقول station interne؟ معناتها تكون هنا في الشون ديتود تاعي. لداخل هذا لو سام هذاكم تشوفوا الفورماليزم. هذا هو الفورماليزم تاع الفلو دانفورماسيون. دونك اون فا فير هكذا الفلو دانفورماسيون. اسكو سي كلير؟ وي مدام. ميتنون وقتاش نحطها منا ولا منا؟ الا كانت ال غوسوا اي ان انفوا. هذا مكان راكم تشوفوا فيها برا ماهيش الداخل دير دي تريتمون. راهي برا على السيستم. راهي خارج السيستم. ما ديرش ما تكالكولي ما دير ميزاجور ما دير بلوس ما دير موا ما تفاليدي ما دير والو. دونك هنا غير تروسوفي وتبعت. دونك هنا بصح راهي تكزيستي لداخل الشركه تاعي ولا المؤسسه تاعي. واش نسموها؟ نسموها ستاسيون اكسترن. هكذا. ميتنون الا كانت كيف الا كانت ميتنون elle fait que l'envoi et réception وراهي تكزيستي خارج المؤسسه نسموها environnement externe. خلاص؟ C'est clair? Est-ce que vous avez retenu? Oui. C'est clair? On a dit ثلاثة. Station interne. معناتها c'est le champ d'étude. C'est le champ d'étude. Pardon, c'est Allô? Oui. مساء الخير. واش راكم سي حميش؟ لاباس؟ معليش ما كاينش مشكل. الحمد لله. عيطت لك برك باش نقول لك نورمالمون سي بون. راهم كانوا عند الريكتور بور لا سينياتور. انا جي سيني الصباح. انا راني نقضي كم بعد. نورمالمون ما على باليش. انا بعثتهم الصباح فيغ 10h30 ولا عند لو دواير بور لا سينياتور. ان شاء الله. هاي بسلامه. معانا سلامه. بقى على خير. بسلامه. الو الو. اسكو فهمتوا هنا واش قلنا؟ كاين 3 واش قلنا؟ ستاسيون انترن سي كو هم هنا لداخل الشون ديتود تاعي. هم هنا لداخل السيستم دانفورماسيون اللي فيكتو ان تريتمون اللي يدير خدمه. يدير لاسيزي يدير ليلابوراسيون الايديت في دي ميزاجور اكسيتيرا في لي كالكول بلوس قلنا لاريفي و ديبار تسموها ستاسيون انترن. الا كانت تكزيستي او نيفو دو لونتربريز بصح ما دير والو غير تروسيفي وتبع و الانفوا اي ريسوا
les informations. Donc, station externe. Il est quand la même chose, elle reçoit et elle envoie, mais elle existe à l'extérieur de l'entreprise, c'est environnement externe. C'est le formalisme, le système d'information. Est-ce que c'est clair? Hein? Oui, madame, c'est clair. C'est clair, madame. كيف نعاودوا نرجعوا هنا واش قلنا من قبيلات سي كو لو دوكيمون لانفورماسيون تاعي هنا قلنا اون سانتيغيس على لانفورماسيون لانفورماسيون تاعي تقدر قلنا تكون مكتوبه مقروءه مسموعه هادو هما كامل يقدروا يكونوا لي تيب دانفورماسيون دوكا لا تكنولوجي قلنا اللي رانا فيها اكسيتيرا نقدر قلنا ميساج فوكال ايماج بيان سور plusieurs documents باينه bon de commande facture etc certificat scolarité relevé de notes etc هادوما كامل اخر يقدر يكون باغ اكزومبل هنا يكونوا فورما تاعي الكترونيك فورما باغ اكزومبل دون باز دو دوني دون في الاخر etc كيما باغ اكزومبل كيديروا الفيرمون تاع لا باي يدوها سو فورم دان سي دي دونك يقول لك باز دو دوني في السي دي يجيبها له etc يقدر يجيب لي باز دو دوني تاع اللي فيها لا ليست تاع لي ستوديون يقدر فهمتوني كيفاش دونك هنا لي مويان دو ترانسميسيون نقدر قلت لكم كيما من قبل يقدر يكون باغ بليزيور مويان دو ترانسميسيون انترنت اكرانات كلاود اكسيتيرا دونك هادوما كامل اكسيتيرا لا نوسيون اللي نعرفوا اللي لازم نعرفوها هنايا في هاد لو كا سي لا نوسيون تاع تيب دو دوكيمون اسكو سي ان دوكيمون سيركولير ولا ستاسيونير باسكو ما تنساوش في هاد ليطاب اللي رانا فيها حنا سي ليطاب تاع لا كوليكت دانفورماسيون donc on s'intéresse au flux d'informations c'est la partie statique de l'information donc l'échange de l'information ومن بعد في الDCTA donc on s'intéresse au traitement de l'information كيفاش ندير قال انا حنكالكولي لا باي كيفاش نكالكولي لا باي وقتاش ليفينمون ديكلونشور وكيفاش غندير دونك يجيني الفان دو موا دونك ليفينمون ديكلونشور تاعي سي فوالا فان دو موا ويجيوني لو نومبر دو جور ترافايي يبعثوا لي السيستم اوبيراسيونيل ولا السيستم تاع ريسورس هيومان دونك هنا يجيب لي النومبر دو جور ترافايي واحد كان مالادي ولا ما باليش خدم غير 2 جور ولا 3 جور ولا دونك لا يجيني دونك فان دو موا مع لو نومبر دو جور ترافايي تاع لي زومبلواي دونك هنا كاسكو جو في فير جو في procéder au traitement de l'information. Donc je commence نشوف هذا العبد شكون هو دونك هنا عندي داخل لا باز دو دوني تاعي ولا في الاخر في السيستم تاعي واش من الكراد عنده شحال سالير دو باس لو نومبر دو جور ترافايي شحال خرجت له لو نيت ابيي شحال الاخر تاعو شحال عنده لي ريفونو شحال عنده لي روتونو من بعد نخرجوا مع الاخر لو نيت ابيي نزيدوا لي زالوكاسيون ما نزيدلوش كذا دونك هنا هادوما كامل يخرج مع الاخر لو نيت ابيي تاع لومبلواي دونك هنا كيفاش واش خرجت لو نيت ابيي هنا on entrer un événement من بعد عندي un enchaînement تاع لي زوبيراسيون ولا تاع لي بروسيسوس par la suite من بعد عندي ان ايتا دو سورتي ولا ريزولتا بار لا سويت كما قلت لكم قبل ملي بدينا دونك يقدر يكون عندي ان او بليزيور ايفينمون ديكلونشور يقدر يكون عندي ان او بليزيور بروسيدور دو بروسيسوس ولا دي بروسيدور دو ترافاي كي نقولوا في ليكزيستون معناتها مانويلمون سي دي بروسيدور دو ترافاي كي نكونوا اوتوماتيك حيولي لي بروسيسوس معناتها ان او بليزيور بروسيسوس ومن بعد كيف لا ميم شوز يقدر تكون عندي ان او بليزيور ايتا دو سورتي معناتها بليزيور ريزولتا ولا ريزولتا وحده هكذا دونك هنا يقدر يكونوا عندي دو تيب دو دوكيمون سي دي دوكيمون سيركولير كاين دي دوكيمون ستاسيونير هاد لي دوكيمون ستاسيونير سي كو انا نسحقهم سيستيم دانفورماسيون دونك لاكتور il va l'utiliser le document pour concevoir le système d'information ou là pour faire le système d'information alors qu'il ne circule pas. L'exemple stationnaire, c'est que par exemple le registre, un registre, un secrétaire ou là la khartaï, il dit par exemple dire une demande, un produit ou là par exemple une facture ou là, il dit le registre, vous mettez les informations nécessaires dans le registre et par la suite, elle va procéder le registre
pour مانيش عارفه انا pour éditer ولا pour élaborer les factures ولا les certificats scolarité ولا attestation de travail ولا قال par exemple كيما احنا d'habitude نروحوا احنا تحت على السيرفيس بودجي نقولوا انايا حبيت certificat de travail ولا fiche de paye يقول لي هاوليك لو registre ولا الاخر vous mettez les informations تاعك sur le registre من بعد vous revenez par exemple d'ici 2-3 jours pour récupérer le fiche de paye تاعك ou là pour récupérer l'attestation de travail تاعك. Donc هنا هذاك le registre راهو عند la secrétaire. Donc هنا il circule pas. Il suffit que le document il circule une seule fois, donc هنا نسموه le document circulaire. Par la suite علاش parce que في le dictionnaire de données on va récapituler les documents les informations stationnaire. Donc, on va concevoir le dictionnaire de données à partir des documents circulants et à partir des documents. Est-ce que c'est clair? Allô? C'est bon, c'est clair? Oui, c'est clair. Donc, نروحوا نشوفوا une notion كيما قلت لكم tout à l'heure. Donc هنا دي فوا يا اخي قلت لكم علاش تبدلت الحكايه تاع acteur etc. parce que de travail ولا plusieurs acteurs. هذا ما كان واش حبيت نحكيو هنايا سي كو تقدر يبداو هنا ومن بعد par la suite on va l'interpréter au niveau de base de données في la notion تاع les privilèges et les droits d'accès. C'est que كيقدر يكون عندي un service ولا les tâches تاعي sont pas bien définies. Donc par la suite ندير les droits d'accès هنا نكريي les rôles ماشي كل واحد نروح نكريي له الاخر تاعو بروفيل تاعو سي كو عندهم لي ميم بروفيل تسمى يخدموا كاع كيف مع بعض ما همش les tâches sont pas bien définies. Donc هنا نكري un rôle ومن بعد هذوك لي زاكتور نيفيكتيو لهم هذوك لي رول نعطي لهم لي رول نافيكتي لهم بلوتو ماشي نيفيكتيو لهم نافيكتي لهم لي رول سي بون. هنا فهمناها هذه سي كو اون ستاسيون بو كونتونير ان او بليزيور بوست دو ترافاي كي نقول سيرفيس كونتابيليتي. دونك هنا سي جي انفويي لا فاكتور au service comptabilité. Donc on a le service comptabilité واش يولي une station d'émetteur ولا de receveur. وشنو هو هنا j'ai envoyé émetteur ولا receveur émetteur service comptabilité. Donc هو ولا il a reçu service comptabilité ولا récepteur l'information. Mais service comptabilité راهو كاين فيه الكونطابل وراه فيه l'aide comptable وفيه لا سكرتير. دونك هنا فيه plusieurs postes de travail. حنا بوغ نو ما يهمناش اسكو راحت الا قال لي باللي راحت الاجون كونطابل هاي باينه اجون كونطابل الا قال لي حتى سيرفيس كونطابيليتي. دونك هنا بوغ نو حنا سي كوا سي لو ديبار اريفي تريتمون دو لانفورماسيون منين جات وين راحت لانفورماسيون هكذا سي بون. وهنا هاد الحكايه اللي حكيت لكم عليها قلنا هنايا في ليكزيستون ركزوا معايا. دونك في ليكزيستون واش عندنا توجور في السيستم دانفورماسيون عندي اون بارتي ستاتيك وعندي اون بارتي ديناميك. في ليكزيستون لا بارتي ستاتيك ريبريزونتيها بالفلو دانفورماسيون لا بارتي ديناميك تريتمون ريبريزونتيها دياغرام سيركولاسيون دو تريتمون دو لانفورماسيون. عندي دي سي ستاتيك دي سي تي ديناميك. كي نروحو au niveau de la conception la partie statique تولي MCD la partie dynamique تولي MCT. تما la contribution تاعنا on va modéliser les données les informations modéliser d'une manière statique. donc نديرو modèle conceptuel de données modéliser les traitements. j'imagine l'application تاعي le logiciel les traitements كيفاش يصراو etc. donc تما c'est les MCT le modèle conceptuel de traitement de l'information. C'est bon là? نروحو rapidement قريناهم MCT مازال ما قريناهمش مازال c'est la partie chapitre 3 d'accord مازال نديرو MCD والMCT. دوكا رانا نديرو في l'existant
ليكزيستون معناتها يقدر يكون هذا واش انا نحكيو دوكا، يقدر يكون مانويل، يقدر يكون اوتوماتيك. دونك قبل ما ندير ان سيستم ان لوجيسيال لازم نشوف في ليكزيستون كيفاش راهو يمشي باش نقدر ندير ان سيستم اوتوماتيك. هكذا هاوليك السيستم اوتوماتيك تاعي سي كو لازم ندير لا كوليكت دانفورماسيون تاعي. لا كوليكت دانفورماسيون كيفاش نديرها من ليكزيستون. ليكزيستون شنو هو؟ سي لو فلو دانفورماسيون ودي سي تي. دونك فيه لا بارتي ستاتيك ولا بارتي تريتمون اللي نعيطوا لها حنا ديناميك. لا بارتي تريتمون، لا بارتي ستاتيك سي لو فلو دانفورماسيون، ليشانج دانفورماسيون. علاش؟ باش حنا باسكو اوني اون تران دو فير كوا، اوني اون تران دو كوليكتي لانفورماسيون. رانا في ليطاب تاع كوليكت دانفورماسيون، رانا نجمعوا في المعلومات باش نشوفوا نصيروهم. دونك من بعد باغ لا سويت اون فا ليبوري لي زانفورماسيون. دونك نخلو المليحه واللي ماشي مليحه نحيوها، لي زانفورماسيون ايتيل نخليوهم، لي زانفورماسيون انيتيل نحيوهم، لي زانفورماسيون بيرتينونت نخلوهم اكسيتيرا، لي زانفورماسيون مونكونت ناجوتيهم اكسيتيرا. دونك هنا اون كريتيك، هنا اون في ان دياغنوستيك تاع لو سيستم اكزيستون سوا الي اوتوماتيك ولا مانويل. دونك نقولوا نديرو حنا ان كريتيك واش معناتها كي سون لي كريتيك اي سوجيستيون. لي سوجيستيون شنو هما؟ سي لي سوليوشن. دونك هنا نقدر نلقى في الاخر تاعي 3 تيب دو دياغنوستيك. دونك هنا انفورماسيونيل، تكنيك اي اورغانيزاسيونيل. دونك هنا نقدر نكريتيكي لو سيستم ونقول بلي فوالا كما قلت لكم tout à l'heure لي دوكيمون تاعهم سون با بيان كونسو. في الفيش دو باي خص حتى لانفورماسيون ما كاش، كاين هذيك لانفورماسيون الي اون بلوس اي انسي سويت. دونك هنا سي كوتي انفورماسيونيل، معناتها لي دوكيمون تاعهم سون با بيان كونسو. ديروا في بالكم هذه ليتاب سي تري تري امبورطونت. دونك لا كنروحوا لي زونتربريز. دونك هنا اون دوا بروبوزي دي سوليوشن. قال انايا انا شفت بلي كيما قلت لكم المره اللي فاتت، عاودوا بدلوا النظره تاعكم دركا في لي سيستم، عاودوا شوفوها اوتون كو برودكتور ماشي اوتون كو يوتيليزاتور. زيها نشوف باللي فيها تال انفورماسيون مليحه وتال انفورماسيون راهم انفورماسيون نيسيسير ماهمش اكزيستيو في هذيك لا فاكتور. دونك هنا حنا باسكو حنا نديرو لا كونسيبسيون تاع لو سيستيم دانفورماسيون هذاك. دونك اون دوا proposer une solution تاع la facture تاع سيال انفورماسيونيل. يقدر قلنا احنا الدياغنوستيك تاعي يقدر يكون باغ اكزومبل هنا نشوف باللي علاش نقول باللي هاد لونتربريز راهي عندها ان داتا سنتر ولا عندها ان كلاود ولا عندها الاخر اكسيتيرا، وعلاش ما نكسبلواتيش هاد الاخر كيما من قبيله قلنا باش نبعث لي ميساج. Je peux créer un service messagerie entre فهمتوني كيفاش ندير مانيش عارفه ريزو لوكال هنايا اكسيتيرا. دونك علاش ما نديرش انترانيت اكسيتيرا. دونك هنا نشوفوا نكريتيكي لا بارتي تكنيك قال هنايا اكسيتيرا. دونك سور لو بلان اورغانيزاسيونيل نقدر انا نيماجيني لو سيستيم تاعي كان افون كانوا لو دوكيمون تاعي يروح باغ اكزومبل لا ريسبسيون، بعد لا ريسبسيون تروح تبعثوا لا سكرتير ولا سكرتير تقعد كذا اكسيتيرا. دونك هنا لورغانيزاسيون. دونك هنا جو بو سوجيري اون سوليوشن. قال باغ اكزومبل هذاك لا ريسبسيون ولا البيرو دوردر اكسيتيرا، جو بو سوبريمي كومبليتمون البيرو دوردر. دونك ديريكتومون لو كليون ولا الاخر تاعي يبعث لي ديريكتومون عند لا سكرتير ولا يبعث ديريكتومون عند الاخر تاعي الفورمولير تاعو ولا لا دوموند تاعو اكسيتيرا. هادوما دونك سي سور لو بلان اورغانيزاسيونيل. معناتها انا نبدا نيماجيني في السيستم تاعي اوليو اللي كان فيه 4 ولا 5 اكتور ماتنون نقدر نستغنى كامل على هذوك لي زاكتور. دونك جو بو غاردي كو 2 اكتور ولا ان اكتور يكفي بور لو سيستم اوتوماتيك تاعي. اسكو هنا فهمناها؟ دونك لا هادو واش حب يقول الاخر تاعي. دونك هنا في السيستم كيسون لي واش يقدر يدير لو سيستم تاعي. دونك هنا يقدر يدير تريتمون اوتوماتيك اي لا ميموريزاسيون. ماشي يقدر يديرهم، لازم يدير هادو الاخرين. كي نقولوا لا ميموريزاسيون واش معناتها سي لو ستوكاج. دونك قبل ما يدير ستوكاج واش لازم يدير؟ لا سيزي. من بعد يدير لا سيزي، معناتها كي يدير لا سيزي معناتها يستوكي.
من بعد واش لازم يدير هنا قلنا il fait un traitement donc يدير un traitement معناتها عندي a plus b fois 2 كذا كذا donc là quels sont les traitements qu'il va effectuer sur l'information par la suite donc هنا كامل هذوما c'est quoi c'est pour l'accès par la suite انا دوك à quoi ça sert انايا نروح نسيزي لي زومبلويي كتيتيرا دونك باش من الاخرى كي نبدا نحوس نقولوا اعطيني لومبلويي اللي راهو لو غراد تاعو سا لومبلويي لا باي تاعو كذا لومبلويي اللي راح ميسيون لومبلويي اللي عنده دار فورماسيون كذا كذا دونك لا سي pour poser des requêtes ou là des besoins le besoin تاعي سي بو هنا واش نسموه هاوليك لاكسي دونك عندي لا سيزي دونك هنا سي pour la mémorisation ومن بعد عندي لاكسي باغ لا سويت دونك راح ندير ان سيستيم دونك هنا السيستيم ايماجيني كو هنايا واش حاب يقول سي كو تيماجينيو بلي عندكم ان انترفاس ان لوجيسيال من بعد كاين دي انفورماسيون كيما قلنا اون اونتري عندي ان بروسيسوس ولا بليزيور بروسيسوس كي سيكزيكوت وعندي دي انفورماسيون اون سورتي ولا نسموهم حنا دي زيتاب سورتي هادو دائما قلت لكم تيماجينيو فيها كي نقولوا لا سيزي واش معناتها جو دو افوار ان اون انترفاس الانترفاس تاعي هذيك غرافيك وين عندي نقدر نسيزي باغ اكزومبل يخرجوا لي فورمولارز جو بو سيزي لي étudiants جو بو سيزير les enseignants je peux saisir les modules ou les matières etc donc لداخل كي يجيني un événement déclencheur je déclenche la délibération donc هنا fin de semestre ou la et l'arrivée تاع les notes donc là je déclenche le traitement تاعي calculer من بعد واش يجي سي بلس كذا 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 من بعد يجي السيستم ديسيزيونيل قلنا pour prendre les décisions تاعي الى حسب les informations اللي عطيتهم له اكسيتيرا ندلو يدير يخرج لي ومن بعد واش تخرج لكم ايطا دو سورتي ندير نكليك على ان بوطون امبريمي لي le PV de délibération et imprimer le PV de délibération. Imprimer le relevé de notes à l'étudiant, imprimer le relevé de notes à l'étudiant et ainsi de suite. Donc, il y a des documents en entrée, il y a certaines opérations, certains processus, on a l'automatique, donc on ne parle plus de procédure, on parle de processus. Donc, il y a un certain nombre de processus, ou là plusieurs processus. Il y a des états de sortie, les comme étant des documents, ou là, affichage sur écran, ou là, c'est des messages, ou là, c'est des notifications, etc. sur le hotel. Donc, là, كيف ما قلت لكم, donc, là, عندي l'accès, اللي راح نشوفوها par la suite في ال SQL, c'est l'interrogation ou là, les requêtes تاع l'utilisateur au niveau de base de données. عندي la saisie, تاعنا نشوفوهم في ال SGBD. Donc, هنا عندي comment créer une base de données et comment on fait l'accès à la base de données. Donc, هنا كامل, c'est les rôles تاع le système d'information automatique. Est-ce que c'est clair jusqu'à présent? نكملوا لو كور بلا ديمارش تاع l'étude de l'existant. ما على باليش الا قلت لكم نتوما ولا نو قلت لكم بور لي جون اللي حابين يديروا ان سوجي تاعهم اكسترن حابين البي اف او نيفو دو ماستر في ليسونس راح يديروا لو سوجي دو ريشيرش لو سوجي دو بي اف تاعهم au niveau des entreprises. Donc, il y a le module très très important. Donc, où on a le module système d'information base de données, c'est le même où on a le document تاعكم. Le mémoire تاع projet de fin d'études تاع licence, هذا واش حنديروا. Donc, تبعوا la démarche اللي درناها في système d'information. Donc, هذه هي la démarche اللي درناها. La première étape قلنا c'est l'étude de besoin. La collecte d'informations, شنو هي؟ c'est que شوفوا on s'intéresse à l'information. Donc نشوفوا la première étape qu'on a c'est découvrir l'entreprise, l'organigramme, quels sont les moyens humains et matériels, etc. La deuxième qu'on a c'est نشوفوا l'échange d'informations. Donc هنا واش لازم نشوف quels sont les acteurs, les stations تاعي et les documents باش qui circulent. Les documents qui circulent نديروا لهم l'étude تاعهم هنا باش نخرجوا كامل tout ça باش نخرجوا le dictionnaire de données تاعي كي نخرج le dictionnaire de données نخرج les règles de gestion تاع l'entreprise ونخرج les règles de calcul نخرجهم à partir soit
يعطوهم لي هما تاع لونتربريز ولا نخرجهم ا بارتير دي دوكيمون قال فيش دو باي نشوف فيش دو باي كيفاش تخرج لو مونطون كيفاش تخرج لو بروت سالير بروت سالير نت اكسيتيرا نشوف جو ديدوي انايا لي ريغل دو كالكول دونك هنا نخرجوا لو ديكسيونير دو دوني باش نديروا لا موديليزاسيون من بعد باغ لا سويت باش تجي ليطاب الاخرانيه سي كو قبل ليطاب الاخرانيه نخيروا ان جي بي دي سي الموديول تاعي دوزيام بارتي تاع لو رابور لو جي بي دي تاعي سيستيم دو جيستيون دو باز دو دوني باش نكري لا باز دو دوني وندير الانترفاس غرافيك باللونغاج دو بروغراماسيون دونك لا بروميير ايتاب كامل سي كوا سي هي سي l'étude de besoin c'est la collecte d'informations من بعد la modélisation du système من بعد la création de la base من بعد تجي l'interface graphique تاع le système d'information نشوفوها en utilisant langage de programmation langage de programmation يبقى هو الاخر كامل جوست باش نخرجوا الانترفاس غرافيك تاع الاخر تاعي دونك يبقى دونك هنا كيفاش نشوفوا سي l'étape la plus délicate هنايا سي كو قلنا سي لا كوليكت دانفورماسيون وهذه سا ديبون ولا لا كاليتي تاع لا كوليكت دانفورماسيون باسكو حنايا واش قلت لكم يا اخي موالف نعطيكم هذوك لي سوجي سي ميم هنا او نيفو دو سيستيم دانفورماسيون سي نعطيك دائما سي دي تكست ميم او نيفو دو باز دو دوني سي دي تكست ا لونتربريز سي elle est basée sur l'interview donc l'informaticien il se base sur les interviews اللي يديرهم مع les acteurs تاع le système d'information selon les interviews اللي يديرهم مع le système مع les utilisateurs ولا مع les acteurs تاع le système تما تعطيك لا كاليتي تاع لا كوليكت دانفورماسيون لازم نعرفوا كيفاش نحكيو مع تما لي زيتيليزاتور ولا لي زاكتور كيفاش نبوزيلو لي كيسيون هنايا باش نعرف اسكو دونك سي بور سا سي امبورطون باش نشوف دونك لازم نخير وقتاش نروح لي جون وقتاش نبوزيو لهم لا كيسيون وكيفاش نبوزي لهم لا كيسيون ولا فاصون دو بوزي لا كيسيون دونك لا لازم كل واحد نديرو الاخر علاش باسكو كل واحد يقدر يحكي لي ساعه ولا ساعتين هو يحكي الوغ كو نقدر لو كان واحد ما يعرفش يبوزي لا كيسيون تما تقدر تحكي نهار كامل ويحكي لك حتى انفورماسيون ما تسوى ما تصلح دونك هنا لازم نعرفوا كيفاش كومون بوزي دي كيسيون الاخر باش ندير الغوسونسمون تاع لو ديكسيونير دو دوني تاعي ولا الغوسونسمون دونك هنا سي لا كوليكت دانفورماسيون la collecte d'informations donc qu'est-ce que je vais utiliser donc on a le diagramme de flux le diagramme de circulation de traitement de l'information donc on a les plus importants pour concevoir le système d'information تاعي عندي dictionnaire de données les règles de gestion les règles de calcul باش ندير le MCD من بعد هادوما واش نستعمل فيهم باش نخدم لي dictionnaire de données تاعي لازم لي diagramme de flux من بعد باش ندير لو ام سي تي تاعي سي كو لازم لي دياغرام سيركولاسيون دو تريتمون دو لانفورماسيون باش ندير لو ام سي تي تاعي باش ندير الام سي دي واش قلنا ديكسيونير دو دوني ديكسيونير دو دوني تاعي منين نجيبو من دي سي اي وباش ندير لو ام سي تي واش لازم لي دي سي تي دونك من لي بروسيدور دو ترافاي نقدر ندير لو ام سي تي اسكو سي كلير الو Oui, madame. Oui, madame. Kifesh, c'est clair, pas de questions? Qu'est-ce qu'on fait? Est-ce qu'on entame directement l'exercice? Kifesh ya jama'a. شفيتو درتو كابتور ديكرون تاع الاخر حنا البارح خدمناه على سيكسيون بي دارها هذاك واسمو احمد الاخر دارها بالبانت لا كوليك قالت لي نبعث لك العشيه باور ام سي ما عارف شكون اللي عنده باور ام سي كان عندي مومون دوني ومن بعد كي فورماتيت البيسي تاعي راح لي باش اسكو تبعثوا لي ولا جو في télécharger pour le moment donc on essaye moi pour la première question on traite la première question entre temps donc je vais essayer de télécharger هذيك باور ام سي ولا بعثها لي ونخدموا بها la prochaine fois
انا قلت لا سيمين بروشين عندنا اون لين ولا بريزونسيال؟ En ligne, madame. ها En ligne. عندنا اون لين السنه الجايه. هو المشكل هذا هو. La semaine, il m'aura présentiel. Dans 2 semaines, je présentiel. باش يجينا البريزونسيال وما البريزون نخلوه في الاخر. قلت لهم انا بروبوزيت لهم باش نديرو اون سيونس اون بريزونسيال. ما على باليش انا باسكو انا جي كونتاكتي المره اللي فاتت هذيك اللي شاده لي صال، قالت لي نورمالمون كاين لي صال لابريميدي كاينين مي باك يلفو تروفي اون سوليوشن سينو. ما على باليش باسكو المره اللي فاتت اون ابري بوكو طون باش نديرو برك هذاك لو شيما. دونك اون ابري بوكو طون باش برك نديرو هذاك لو شيما. شفيتو له هذاك لو شيما اللي درنا دوكا تاع الفلو. Oui, madame. Mais non, on n'a pas fait le schéma de flux, je pense. كيفاش قالت لنا سكرينيوه. نعم. كيفاش قالت لنا سكرينيوه. قلت لكم ايه سكرينيو، قلت لكم صوروه. هذا هاي Oui, on l'a screené. Oui, madame, on l'a screené. مازال ما كملتش بصح نورمالمون قال تمشي لي هذه هذاك طلعت تاع الريزو هنا. تاع الريزو هنا طلعت هاي تجي ساعات تجي ساعات تروح داك نشوف مع بغا نقرا مع ميكسيرسيس. كيفاش؟ حط لي انا خلاص ايه شوف معاهم بك ليكزيرسيس كيفاش يقراوه ونروح من عندي سي بي على 5. لا لا كلشي شوف نشوف لا يمشي او كونيكتي نحيت الاخر. شوف انا حيت شنو نحيت تاعك شوف لا يمشي نورمالمون راني كونيكتي. الو الو Oui, madame, on vous entend. راكم تسمعوا فيا؟ سي بون سي بون هنا هذا خلاص صورتوه. Oui, c'est bon. Oui, madame, c'est bon. نقراو أما شويه ليكزيرسيس ونخليكم المره الجايه باش ديروا لي هذا هكذا. Madame, s'il vous plaît, تقدري تبعتي لنا دوك انا نجي نسمع فيك عيطي شويه. ليكزيرسيس ماهيش تبعتي لنا. راني مبارطاجيه الاخر تاعك، صوري هذا قبل ومن بعد ندير لك ليكزيرسيس تكون نبعثوا لكم بيان سور. D'accord, ça c'est fait, merci. هاوليك سي بون هنا. Oui, madame, شوفوا c'est هنا bon. ليكزيرسيس تاعي. هنا واش قلنا؟ نحي واش عندي؟ ستاسيون اكتبوا قدامكم ستاسيون انترن ستاسيون اكسترن انفيرونمون اكسترن وكتبوا لي قدامكم دوكيمون. واحد فيكم يبا نو بارطاجي ان دوكيمون وورد انا نقراه و ميم طون يكتب لي هكذا. يا جماعه هل تسمعونني؟ Oui, madame, oui. شكون واحد فيكم يشد قدامه دوكا دوكيمون وورد ولا ورقه او ستيلو يكتب ومن بعد يصورها ويبعثها باش كونفيرمي برك هكذا. كتب لي قدامي ستاسيون اكسترن ستاسيون انترن انفيرونمون اكسترن دوكيمون ونبداو نعمروا فيهم. شكون؟ هيا لا نوت على سيدويتي راهي في اللعب. مدام أنا نكتب ستيلو. راني كيما تحب، عندك دوكيمون وورد عندك ستيلو كيما تحب. ليسونسيال خدمه بروبر مقروءه مفهومه وخلاص. راني نكتب. هيا داود راك معايا داود. وي مدام راني هنا. داود
station interne, station externe, environnement externe, document. نقراو لو تكست وكل ما نقولوا حاجه تكتبها لنا هكذا هكذا داود. وي مدام وي. هيا وشكون واحد اخر معايا جدال ولا نقرا انا؟ روح نقرا انا باش ما تطيحوناش الوقت بزاف. عندي ان سي بي تاع لي ماستر دركا تحكم على باليش وقتاش دونك لي ماستر مازال نديرش. نبداو دوك لا نقراو فراس باغ فراس. اون ايساي دونك واش قلنا de définir ou de recenser quels sont l'acteur interne, l'acteur externe et l'environnement externe. Les stations externes, station interne, environnement externe et quels sont les documents. Quand on parle les documents, est-ce que stationnaire ou là circulaire. نبداو على بركة الله. كم تسمعوا فيها؟ On commence. Le LAM est un laboratoire d'analyse médicale. Il effectue les analyses prescrites par des médecins à des patients. Les analyses sont codifiées selon une codification nationale et sont tarifées selon une tarification interne au laboratoire. Toutes les analyses sont supposées être faites au courant d'une journée. Le LAM possède plusieurs postes d'analyse. Je vais le LAM, le LAM, laboratoire d'analyse médicale. عنده الداخل plusieurs postes d'analyse. الداخل يديروا les postes d'analyse. Chacun spécialisé dans 3 types d'analyse. Chaque poste d'analyse واش عنده 3 types d'analyse au maximum. Chaque analyse est en fait au niveau d'un poste précis. Maintenant واش عندي entre 8h et 9h. واش حاب يقول entre 8h et 9h؟ هاي قفزوا. واش حاب يقول entre 8h et 9h chaque jour. هيا c'est l'événement déclencheur. وقتاش راح تصرى؟ entre 8h et 9h chaque jour. واش يصرى؟ virgule واش كاين؟ Les patients se présentent au secrétariat du laboratoire, munis de leur ordonnance et éventuellement d'une carte médicale. Point. نحبسوا هنا وقولوا لي هنا واش عندكم acteur externe واش عندكم événement externe واش عندكم document ولا ما عندي والو. هاي لي باسيون هما لاكتور اكسترن. لي باسيون شنو هو؟ اكتور اكسترن. l'événement externe. Très bien. وعلاش؟ parce qu'ils sont hors de la société. Voilà. Donc هنا داود واش تكتب لنا في l'événement externe؟ Les patients. Patient. Se présente au secrétariat du laboratoire, menu de leur ordonnance et éventuellement d'une carte médicale. هذا واش عندي في هذه الفراز غير لي باسيون. Madame, le document. L'ordonnance. واش عندكم دوكيمون؟ C'est l'ordonnance et la carte médicale. La carte médicale. Très bien. Les ordonnances. C'est les flux d'information. C'est les flux d'information. Ordonnance et carte médicale. Carte médicale, ordonnance circulaire ou là stationnaire? stationnaire. علاش stationnaire؟ كيقعدوا في داك السيرفيس. اسكو حنا قلنا يقعدوا ولا يتسيركيلاو؟ ستاسيونير قلنا يتخدموا ثم ويقعدوا ثم. ما سيركيلار. هنا تسيركيلاو ولا لا؟ من عند من جاو ومن عند من راحوا؟ راحوا لي باسيون جم لي باسيون راحوا للسيرفيس. وين راحوا؟ وين راحوا؟ لا ستاسيون. وين؟ لو كا تاعنا هنا وين راحوا؟ السكرتاريا. السكرتاريا واش تكوني هنا؟ سي ان بوين دو ديبار ولا اريفي ولا لا؟ ان ديبار ولا اريفي؟ راك تقول لي راحوا شنو؟ سي هنا اريفي ولا ديبار؟ اريفي مدام سي ان ريسبتور. اريفي سي وشنو هنا؟ عندي لاريفي. دونك السكرتاريا هنا واش تولي؟ بوين دو ديبار ولا لا؟ بوين داريفي ولا لا؟ بوين داريفي. بوين داريفي واش نسموها هنا بوين داريفي؟ ريسبتور. ستاسيون انتر ولا اكسترن ولا انفيرونمون اكسترن؟ Station externe, non? Pour le moment راهي ستاسيون اكسترن ما تكتبهاش يا داود. Oui, d'accord. علاش؟ اسكو elle a effectué un traitement؟
مش قلنا ستاسيون اكسترن واش دير؟ elle reçoit et envoie. D'accord. هذا ما كان. دونك ما تبعث ما دارت والو. pour le moment elle a rien fait. نكملوا داود. Oui, راني أنا مدام oui. La secrétaire maintenant élabore manuellement pour chacun d'eux une fiche patient. Les filles ont numéro de sécurité sociale, le nom et prénom, etc. La date de naissance, etc. Point. واش حاب يقول درك؟ La secrétaire élabore manuellement pour chacun d'eux fiche patient. Traitement. زيد واش من traitement هنا؟ شكون اللي دار traitement؟ La secrétaire. دونك لا سكريتير تبدلت لا سيتوياسيون تاعها ولا واش تبدل ولا قعدت كيما راهي؟ واش ولات؟ واش ولات؟ Station interne. ستاسيون انتر باسكو في الاول كانت غير ريسيفات برك. ماتنا واش دارت؟ الا ايلابوري خدمت واش دارت؟ جابت وامرت من لافيش هذيك تاعو من لوردونونس والاخر دارت فيش باسيون. دونك فيش باسيون هذه واش ولات؟ Flux d'informations, flux physique. Document. Madame, document, c'est quoi? On crée leur document. Document. Pour le moment, Ou on a droit à la flux physique. راهي stationnaire. مشات ولا ما مشاتش؟ فيش باسيون. Elle s'est circulée ولا لا؟ مازال. مازال. Donc pour le moment, واش عندي يا داود؟ secrétaire station interne. Patient, environnement externe. Les documents واش عندي؟ ordonnance. L'ordonnance, la carte médicale et la fiche patient. وعندي fiche de patient. هذوك درنا لهم circulaire دوكا fiche de patient مازال ما درناش la décision. Est-ce que c'est stationnaire ou la circulaire? نروحو واش نكملوا la phrase تاعي. Une fois que tous les prélèvements nécessaires sont effectués, on demande au patient de revenir à 16h. نعملوا à 9h. واش عندي à 9h واش قلنا؟ C'est un événement déclencheur. Déclencheur. Toutes les fiches patients sont transmises à la salle d'ordinateur pour traitement automatique. Point. واش عندي هنا؟ La fiche patient, les fiches patients là où Les documents ولا circulaire. ولا circulaire. خلاص دوكا ديسيدينا باللي راهم circulaire. وين راحوا بصح؟ À la salle d'ordinateur. La salle d'ordinateur. Pour traitement automatique. Salle d'ordinateur واش ولات هي هنا؟ Un point. Station interne. D'arrivée. Point d'arrivée. خليت الباب مفتوح. Un point d'arrivée de l'information. هنا سي كلير؟ الو. Oui, madame. بعد واش عندي؟ Par la suite, ces fiches sont cisées et on édite un cahier de paillasse pour chaque poste d'analyse. واش دارت دوكا؟ La salle d'ordinateur, qu'est-ce qu'elle a fait? Traitement. دارت un traitement. Donc واش تولي salle d'ordinateur maintenant? interne. Station interne. Station interne. Pourquoi? Parce qu'elle a effectué un traitement. Elle a saisi les fiches patients ou elle a édité les cahiers de paillasse. C'est bon? Les cahiers de paillasse doka maintenant, c'est quoi? C'est un document. راهو مليح واش حاب يقول c'est pour chaque poste d'analyse. شوفوا مليح واش عندي. En laissant à blanc la rubrique résultat. On édite aussi une carte médicale pour les nouveaux patients. Donc واش عندي؟ هيا افطنوا. Les cahiers de paillasse, un document circulaire ou la stationnaire? Non. Allô? Oui, madame. Circulaire, non? Circulaire, مازال. شكون اللي قال لك circulaire؟ من عند من جاو وراهم رايحين. باسكو قال لك On édite. Hein? Aussi. Donc, pour chaque
on édite un cahier de paillasse pour chaque poste d'analyse. En lisant à blanc la rubrique résultat. On édite aussi une carte médicale. Carte médicale est existée ou le cahier de paillasse, on a dit c'est un document. Est-ce qu'il a circulé ou la mazal? Circulé ou la mazal? مازال Naoudou, point à la ligne. À 9h30 maintenant, les cahiers de paillasse sont transmis à leurs postes respectifs. Et les techniciens du laboratoire peuvent commencer à travailler. cahier de paillasse document circulaire. Les cahiers de paillasse, maintenant, ils sont devenus circulaires. Alors, parce qu'ils sont transmis à leurs postes respectifs. Où sont les cahiers de paillasse? Les postes respectifs. Oui, les postes d'analyse. Maintenant, le poste d'analyse, un acteur ou la une station ou la Station externe pour l'instant parce que c'est la réception. Donc. Voilà. Pour le moment, c'est une station externe. Station externe. نكملوا commence à travailler. وصيتهم المره اللي فاتت اكدت عليكم قلت لكم ردوا بالكم هنا كيقول لي commence à travailler. احنا وين pour travailler؟ واش حاب يقول travailler؟ اسكو يخدموا قال لهم خدموا لي البرودوي ولا حنا لو طرافاي تاعنا وشنو هو؟ سي تريتمون دو لانفورماسيون. اسكو هنا نقدروا نقولوا عليهم باللي سي انترن باسكو ils ont commencé à travailler؟ Non. Non. Est-ce qu'ils ont effectué un traitement sur l'information? Non. Est-ce que interne ou externe? Externe, parce que je n'ai pas traitement de l'information. Très bien. Pour le moment, je dis externe. Ils ont reçu les cahiers de paillasse. Point à la ligne. À 13h maintenant, il remet ses cahiers de paillasse à la salle d'ordinateur pour un second traitement automatique. واش حاب يقول هنا؟ كيف salle de document هذاك ولا circulaire ولا salle d'ordinateur la salle d'analyse ولا salle d'ordinateur واش داروا maintenant دوكا هنا واش داروا لي داروا ان تريتمون non داروا ان envoi ماشي ان تريتمون سي واش داروا لي ريزولتا قال لك يبعثوا لي ريزولتا تما خلاص داروا تريتمون فوالا واش من تريتمون اللي داروا ils ont rempli la rubrique résultat. Complète les résultats. Voilà, ils ont rempli. Quand la rubrique blanc, le résultat, donc il a été complété. Oui. À 13h, il remet ses cahiers, entre parenthèses, complétés avec les résultats obtenus par analyse. عمروها هذوك لي كايت بايس عمرهم كانوا فارغين لا كاز هذيك تعمرت سي بون فهمناه لو تريتمون اللي داروه البوست داناليز وي مدام وشنو هو لو تريتمون اللي داروه وي مدام كومبليتي لي ريزولتا هما عمرهم ها سي كلير دونك واش ولاو البوست داناليز ان اكتور انتر ولا اكسترن interne. Interne. Très bien. C'est bon? Nkemlo? Oui, Pas de madame. questions Oui, jusqu'à madame. présent? Hein? Oui, madame. Nkemlo? Oui, madame. Un bilan de facture est édité pour chaque patient en double exemplaire. واش عندي هنا؟ Un document. Un document اسمه bilan de facture. Bilan de bilan facture. facture. Très bien. C'est bon. Pour le moment, est-ce qu'on a stationnaire ou la circulaire? Stationnaire pour l'instant. Stationnaire. نكملوا ونشوفوا اسكو راه مشى باغ لا سويت ولا قاعد في بلاصتو. Avant واش قلنا 16h, ces bilans ainsi que les cahiers de paillasse sont transmis au secrétariat. واش حاب يقول هنا؟ Bilan de ولا facture ولا circulaire. لعبناهم ورجعناهم لا secrétaire. Lorsqu'un patient revient après 16 heures, on lui remet son ordonnance et un exemplaire de son bilan qu'il règle sur place. Ou je veux qu'il règle sur place.
واش حاب يقول كي الريغل سور بلاس هذا لو تيرم هذا تسمى il paye sur place. يخلص il paye لي زاناليز تاعو il paye هكذا نعطولو لوردونونس ونعطولو البيلون واش فيه البيلون د فاكتور فيه الريزولتا وفيه دراهم شحال بيلون د فاكتور كنقولو فاكتور دراهم هكذا il paye سي بون دونك هنا عندي اون انفورماسيون كي سيركول ولا لا باش تفهموا وشنو هي الانفورماسيون كي سيركول نو ما كاش وشنو هي علاش وعلاش ايه وعلاش لا شكون اللي يقول لي ايه كاين انفورماسيون قال لك سور بلاس ما ديبلاسي ايو وكاين انفورماسيون بيلون دو فاكتور كاين انفورماسيون كي سيركول ولا لا وي D'accord. L'ordonnance c'est l'exemplaire du bilan. Le montant à payer هنا شحال خلص فهمتوني كيفاش تكون في البيلون فاكتور. فوالا تخرج في البيلون فاكتور بصح هنايا هذيك خرجت عطيت له البيلون فاكتور ومن بعد هنا الى ايفيكتوي ان بايمون عطاني الدراهم انا سكريتير انا عطيت له البيلون فاكتور هو خلصني رجعت له الصرف دونك سا ديبون لو موين دو بايمون يقدر يخلص باغ 4 كارتي ولا يقدر يخلص باغ شيك ولا يخلص اون اسبيس اكسيتيرا بصح انا ما يهمنيش لو موين ليسونسيال بور موا سي كوا سي كاين دراهم دخلوا دونك هنا بلي كوم كوا نحط في لا فاكتور تاعي هاد لا فاكتور اي ريغلي السيد جا دا لي زاناليز تاعو وخلص الدراهم دونك باش تخرج لي في السيستم تاعي دانفورماسيون تاعي سيستم اوتوماتيك بلي هاد لا فاكتور il a été réglé كاين دي فوا دي جون نشوفوهم باللي ما على باليش سا ديبون لو سيستم هنا تاع دو جيستيون تاع لونتربريز تاع لابوغاتوار كاين اللي يقول لك تخلص الصباح ولا ما تديش لي زاناليز تاعك كاين العشيه دونك لو بعد باغ لا سويت واش ولاو دي جون يديروا لي زاناليز ومن بعد ما يجوش باش بو ريكوبيري الاخر تاعهم لي ريزولتا دونك هنا هاد لا فاكتور وهاد لي زاناليز ما نداروش سون با ريغلي هاد لي فاكتور سون با ريغلي يقعدوا لنا ستونس ولا كاين حاجه دونك يقدروا يديروا ان تريتمون باغ لا سويت سور هاد لافير سي كلار هنا وي سي بون دونك نكملوا à la fin de la journée la secrétaire archive les doubles des bilans réglés ainsi que les cahiers de paillasse de la journée هنا واش عندي هنا c'est un traitement elle archive chaque fin de mois on édite un état statistique donnant le nombre d'analyses effectuées dans le mois par chaque poste et pour chaque type d'analyse واش عندي هنا chaque fin de mois واش عندي هنا un événement on édite un état statistique واش حابي édite معناتها نخرج éditer نخرج un état statistique معناتها هنا un document donnant le nombre d'analyses effectuées dans le mois par chaque poste d'analyse et pour chaque type d'analyse. واش عندي هنا؟ document اللي هو l'état statistique, c'est ça? Voilà. Est-ce que stationnaire ou la circulaire? Stationnaire normalement. Stationnaire. Point à la ligne. Donc ما عنديش la suite. Donc هنا واش يولي؟ stationnaire. يقعد stationnaire. يقعد ستاسيونير لو كان نزيد اون فراز باغ لا سويت باسكو لو سيستيم تاعي يحبس هنا لو كان نحب نزيد باغ لا سويت نزيد اون فراز نقول باللي هاد ليطا ستاتيستيك va être transmise au directeur de labo pour prendre des décisions ولا كذا ولا كذا واش يولي لي هنا circulaire يولي circulaire اسكو سي كلير جوسكا بريزون يا داود خرجت لنا كل واحد وين راهو وي مدام هاي تقدر تخرجوا لنا نشوفوا تبارطاجيو لنا اون كوريج je prends une photo هذه جوست بور لا بروميير كيستيون هذه سي لا بروميير كيستيون باش ديروا لي المره الجايه هذا لو دياغرام دو فلو سي نتوما عندكم تيليشارجيو هذا باور ام سي باسكو مازالنا نزيدو نخدموا به شفيتو مدام باور ام سي باور ام سي
ايه باور ا ام سي نخدموا به الفلو ونخدموا به باغ لا سويت الام سي دي داكور سي تيليشارجيوه باش تخدموا به ولا خدموا بيديكم وبارطاجيو لا سوليسيون المره الجايه هكذا داكور مدام هيا بارطاجي لنا داود وراك يا داود يا داود راني هنا مدام. هيا بارطاجي لنا بارطاجي ما عندناش وقت اسكو vous avez des questions sur ça واش درنا راحوا قال جماعه وين راحوا هادو نو مدام سي كلير هيا كبر لنا تشوف انا ما رانيش نشوف دا مدام راه يبان. وي راه يبان هيا سي بو جات سي بو داود وي مدام راني وليت هنا. لا كونيكسيون دونك ستاسيون انترن واش عندنا لا سكرتير لا salle d'ordinateur et poste d'analyse l'environnement externe c'est les patients ordonnance واش عندي carte médicale ما خرجتش كارت ميديكال. sont circulaires fiche patient les cahiers de paillasse les bilans de facture سون les bilans de سيركيلار facture راه هي هنا غير كارت ماشي ميديكال. circulaire les bilans de سيركيلار facture ثاني. circulaire والتحتها هذيك سي وي سيركيلار. وي اوكي علي دي ستاتستيك ستاسيونير. فوالا اسكو سي كلير دونك داود ديرها لنا اون بروب سقمها بيان كتبها مليح وبعثها لهم داكور مدام. وي هكذا كي وي تكون ستاسيونير ومن بعد تولي سيركولير كي نجيو نكتبوا الاخر تاعها نديرو الدوزيام ديريكتومون ما تقدرش تكون فوالا ستاسيونير تقدر تكون سيركولير ما تقدرش تكون سيركولير من بعد ستاسيونير تما نكتبوا ديريكتومون حنا ما نقولوش تكون ستاسيونير حنا علاش ما نقولوش ستاسيونير من بعد سيركولير انا معاكم برك باسكو رانا نخدموا مع بعض بوان ان بوان قلنا ستاسيونير من بعد ولات سيركولير هي في لا رياليتي هي ستاسيونير هي سيركولير داكور فهمتيني الا الا ايتي سيركولي اون سول فوا ولا خطره واحده خلاص راهي سيركولير ما تسيركولاتش كامل واش تولي ستاسيونير لا باسكو في ليكزارسيس عطالك بالوقت باغ اكزومبل زعما 16 ولا 13 باش ولات سيركولير لا هذاك خلينا هذاك سانا غير نافوغ هذوك اللي علاش درناهم هذوك سي هذوك شنو سي لي دي سي تي باش نديروهم المره الجايه ليكزارسيس عندنا الفلو ومن بعد دياغرام دو سيركولاسيون تريتمون دو لانفورماسيون عندي دي سي و دي سي تي فهمتيني مدام هادوك سي ليفينمون ديكلونشور في هاد لو فلو دانفورماسيون واش قلنا اون سانتيريس لا بارتي ستاتيك دونك سي جوست لا سيركولاسيون دو لانفورماسيون جات راحت من عند من جات من عند من راحت وين راحت ومن بعد في التخاتمو نشوفوا واش درنا في التخاتمو هكذا الو وي مدام اوكي سي با مدام. وقتاش نتفاهموا دوكا ورا هذاك بني يعقوب باش نشوفوا لا بروشين فوا كيفاش نديروا لا سيونس وريكوبيري ديجا لا سيونس تاع المغرب مدام جات لو بارطاج سي بون. لا سيستم ديسيزيونيل كور تيرم كيديري لها في البري اون بريزونسيال لا لا مدام باسكو نو درناها هذيك سيكسيون بي اي بصح درنا اون بريزونسيال لو تي دي هذا مدام سيكسيون بي اللي داروها اون بريزونسيال حنا درناها اون لين حنا اونلاين مدام خلاص هاي عندهم هما تجيبوا من عندهم ولا داكور مدام نجيبو من عندهم اوكي داكور ميرسي هاي شوفوا لي بك من بعد وقتاش نديروا لا ميركودي ماتان
mercredi matin. Non Non, نقراو نقراو قراو algo كتاب logique. الأستاذ في شحال الجو تي بي الجو لوجيك تي بي لوجيك كمل